ناظرين سکر مان خبر شامل ڪنداسين حفيظ لاشاري جي رپورٽ مطابق سکر پوليس جون تيز ڪاروايون جاري بدنام زمانه ملزم منشيات فروش گرفتار خبر موجب سکر پوليس شهر ۾ منشيات فروشن جي خلاف جاري ڪريڪ ڊائون جي دوران هڪ اهم ڪارروائي ڪندي بدنام زمانه منشيات فروش کي گرفتار ڪري ورتو آهي ملزم جي شناخت رميش ڪمار نالي ٿي آهي جيڪو پراڻي سکر جو رهائشي آهي پوليس ذرائع جي مطابق ملزم ڪافي عرصي کان غيرقانوني شراب جي ڪاروبار ۾ ملوث هو. سکر پوليس خفيه اطلاع ملڻ تي کيس گرفتار ڪري ورتو آهي. ڪارروائي دوران پوليس ملزم جي قبضي مان وڏي مقدار ۾ شراب برآمد ڪيو ويو آهي، جنهن کي تحويل ۾ وٺي وڌيڪ قانوني ڪارروائي جو آغاز ڪيو ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ملزم جي خلاف ڪيس داخل ڪيو ويو آهي، ان جي وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. پوليس جي مطابق شهر ۾ منشيات فروشن خلاف ڪارروايون جاري آهن. ۽ ان ناسور جي خاتمي جي لاء سخت قدم کنيا ويا آهن، شهرين پوليس جي هن ڪارروائين کي ساراهيندي مطالبو ڪيو ته منشيات فروشن جي خلاف اهڙيون ڪارروايون جاري رکيون وڃن جيئن نوجوان نسل کي اهڙي لعنت کان محفوظ رکيو وڃي.